اے بھائی جان، ساݙا دیوان موڑ چوک ہے پیا، ساݙے علاقے جیڑھا مشہور ہے۔ اے روڈ ہے پیا جیڑھا لیے ویندا ہے، سارا ݙیکھو پٹا پیا ہے، مرمت تھیندا پیا ہے، سارے جمپ ہن، سارا ماحول خراب ہے، آندے ویندے دھوڑ کھاندی ہے، لیے تک جمپ کھاندن۔ بندہ اتھوں فل جو روٹی کھا کے ونڄے، جیڑھے ویلے لیے پہنچے، بندے کوں زور دی بکھ لڳی ودی ہوندی ہے، پتہ لڳدے بندہ ترائے ݙینہہ تھی ڳئے روٹی کونی کھادی۔ اتنا بندے دا حال تھیندا، جیڑھے جمپ ہن، ہر شے ختم تھی ویندی ہے ڈھڈ دے وچ، پتہ لڳدے بس چوہے بھڄدے کھڑن ہن بکھ کولوں۔ اے سائیں جی ساݙا سارا روڈ پٹا پیا ہے، میں مقصود چوک تک، لیے توں مقصود چوک کم از کم 16 توں 17 کلومیٹر بݨ ویسی۔ اے پٹا پیا ہے، اے ساݙی کݨک ہے، اڄ پاݨی لئی پئے ہیں۔ ݙیکھو پاݨی چھٹا ودے۔ سردی دا موسم ہے، پرندے پاݨی دے وچ ݙیکھ ودن تے دھاندے ودن، چڳدے ودن۔ اساں پاݨی لئی کھڑے ہیں دیوان موڑ دے اتے، یونیورسٹی بند تھئی ہے۔ یونیورسٹی کھلی ہئی تاں موجاں ہن۔ ڈیلی آندے ویندے ہاسے، کوئی کم نہ کرݨا پوندا۔ اڄ ݙیکھ کݨک پلاوݨی پئے ڳئی، ݙیکھ کݨک ساݙی ہے، ہک کیارا پیچ ڳیا، ݙوجھے کوں لڳا ودے۔ کھڑے ہیں تے پلیندے، کیا کر سڳدے ہیں، ہݨ مجبوری جو ہے۔ تے انجوائے کریندے کھڑے ہیں روڈ تے کھڑ کے۔ عوام آندی ویندی پئی ہے، ݙیہدے کھڑے ہیں روڈ دا ماحول۔ پیٹر چارے پاسوں چلدے پن، ٻیا پیٹر او سامݨے اتھاں چلدا پیا ݙیکھ۔ کیا کروں ہݨ، مجبوری ہے، پلاوݨی جو ہے ہݨ۔ او پلیندے کھڑے ہیں، گھر آلیاں آکھیا یونیورسٹی آلیاں تاں ݙے چھوڑی تہاکوں چھٹی، ہݨ اے کم تاں کرو، پاݨی پلاؤ ہݨ کݨکاں کوں، کݨکاں مردین۔ اللہ سائیں بارش ݙیسی، کئی ݙینہوارا سکون تھی ویسی۔ مجبوری ہے، ہݨ وقت لنگھاوݨا جو ہے، لنگھیندے پئے ہیں۔ پر دیوان موڑ ہے، عوام ہر کوئی اپݨے کم کاروبار لڳا پئے۔ ساکوں یونیورسٹی دی پہلی ݙینہوار ہے، پہلی چھٹی ہے۔ 22 تاریخ ہے، 22 دسمبر 2021، ٻدھ دی ݙینہوار ہے۔ ساکوں تاں اے کم کرݨا پئے ڳئے۔ کیا کروں ہݨ؟ پلیسوں ٻیا، گھر آلیاں کوں نہ تاں نہ کر سڳدے۔ اڳے کیڑھے کم اساں کریندے کھڑے ہیں، سدھے جو ساݙے تے راضی ہن۔ چلو ایں تاں ناراض نہ تھیون بھئی چھٹیاں ہی ہن، کݨک انہاں نے پلائی۔ او سائیں، اے ساݙا علاقہ ہے پیا۔ او روڈ دے اتے کھڑے ہاسے، اے تلے لہہ آئے ہیں۔ ایݙے ݙیکھو، اے ساݙی کݨک ہے پئی۔ تے سامݨے ݙے مزہ ہے پرندیاں دا، انجوائے کریندے ودن، چڳدے ودن، پاݨی دے وچ دھاندے ودن۔ اساں تاں پاݨی چ وڑوں، ساکوں سردی کھاندی ہے۔ سامݨے روڈ نظر آندا پیا ݙلہی پاسوں۔ تے اے میں کݨک دے وچ وداں تھیا۔ اے کݨک ہے، کیویں ہے کݨک؟ کمنٹ کر کے ݙسیسو کہ ساݙی کݨک کیویں ہے، گزارا کریسی یا پتلی ہے، کیویں ہے؟ اساں تاں چلو پلائی پئے ہیں، جیڑھی ہک ہے ساݙے نصیب دی۔ اللہ رنگ لیسی، آپے تھی آسی۔ انسان دے وس اچ ہے محنت کرݨا، جیویں شعر ہے پیا نا، توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ محنت کریندے ہیں، اڳاں خدا رنگ لیسی۔ تے انشاءاللہ ساݙی تاں سوچ ہے کہ کݨک اچھی تھیسی۔ ݙیہدے ہیں کہ ساݙی کݨک کیویں تھیندی ہے، کیا اوسط ݙیندی ہے۔ ݙیکھے ساری نظر آندی پئی ہے تہاکوں۔ اڄ ݙوجھا پاݨی لئی ودے ہیں۔ تے پچھلے دفعہ پلایا سے، 12 تاریخ کوں چھٹی ہاسے اکتوبر دی، تے 30 تاریخ کوں ݙلھ پلایا سے کہ پہلی تاریخ کوں دسمبر دی کوں۔ اڄ ولا 22 دسمبر ہے، ݙوجھا پاݨی لئی کھڑے ہیں۔ انشاءاللہ ݙیہدے ہیں بھئی کیا نظام ہے، کیویں ساݙی کݨک بݨدی ہے ݙوجھے پاݨی توں بعد۔ وت ݙیکھسوں ایکوں کہ سپرے کریسوں یا جو وی ہے کھاد وغیرہ لیسوں۔ تاں اڳاں ݙیہدے ہیں آپے بھئی کیا نظام بݨدا ہے۔ انشاءاللہ اے ساݙا علاقہ ہے پیا، ݙیکھو، ٻہوں ہی اچھا علاقہ ہے۔ چارے پاسوں تہاکوں خوبصورت سرسبز سبزہ نظر آسی، زبردست ماحول ہوسی۔ ساکوں تاں دوستو دیہات دا ماحول ٻہوں ہی پسند ہے، ٻہوں ہی اچھا ماحول ہے۔ شہر دے ماحول ساکوں پسند نہیں آندے۔ اساں کھلے علاقیاں چ رہݨ والے لوگ ہیں، تاں اتھوں دے لوگ وی اچھے ہوندن، ہک ٻئے دے ہمدرد ہوندن۔ شہر تاں گھر نال گھر ہوندے، کوئی کہیں کوں ڄاݨدا نہیں ہوندا۔ ہک جو مر ونڄے، کوئی کہیں دے جنازے تک اوکھا ویندے۔ اتھوں دے ٻہوں اچھے لوگ ہن، زبردست سوہݨے انداز نال مٹھڑی ٻولی ہے، آپس دی ڳالھ ڳپ قصہ جو وی ہے نظام ہوندے دیہات دا، تساں وی ڄاݨدے ہیوے۔ ساݙی زیادہ تر آبادی تہاکوں پتہ ہے دیہاتاں دی وی واقف ہے پئی، شہراں والے تاں کجھ دیہاتاں اچ راہندے وی ہن۔ ہݨ اڄ کل شہراں اچ آبادیاں ودھدیاں ونڄن، پہلے تاں شہر کونا ہن۔ تاں ساݙا اے دیہات دا ماحول ہے، اے ݙیکھو۔ دیوان موڑ چوک، اے جا ہے ساݙی۔ تاں ساݙا نال ہی تھوڑا اتھوں دور گھر ہے پیا، مغرب والی سائیڈ تے۔ کمنٹ کر کے ݙسیسو کہ ساݙا علاقہ کیویں ہے، ساݙی فصل کیویں ہے، تاں اے ساݙا ڳنا کیویں ہے، اے ݙسیسو۔ بڑی مہربانی، thanks. اوئے شفقت محمود آ، کوئی مہربانی کریں ہا، کوئی پیپر آن لائن کرواویں ہا، کوئی پیپراں دی اکا ایں دفعہ سمجھ نہیں آندی، کیا کریندا پئیں توں؟ کوئی آن لائن نہ کرویندا، اکا پڑھائی چس نہیں ݙیندی، جیڑھا پچھلے سال چھٹیاں ݙتیاں نی۔ بس روح آہدے بندہ رضائی اچ پیا راہوے، جیڑھا موسم ہے، پیپر آن لائن ݙیوے تے آن لائن کوئی پیپر کراویں ہا، مہربانی کریں ہا۔ مجبوری ہے، کشے نہیں آندی، کیا پڑھیسے، ساݙا دل ہی ترٹ ڳیا ہا کرونا دے وچ۔ اساں تاں آکھیا ہݨ اڳلے سارے سمسٹر کرونا اچ تھیسن، اے سمسٹر ݙرائی کھڑے۔ کوئی مہربانی کریں ہا، مہربانی کریں ہا۔ جیڑھا تحفہ آکھسیں چنڳے توں چنڳا تیݙو لیے آلے اساں پچیسوں، تیݙی مہربانی ہوسی۔ تیݙو ڳڑ پچیسوں، مکھݨ پچیسوں، ککو پچیسوں، موسم ہے۔ کوئی مہربانی کریں ہا۔ ککو وݙی مزے دی ہوندی وی سویر دے ناشتے نال۔ شفقت محمود آ، مہربانی کر، کوئی ساݙے حال تے رحم کر، ترس کر۔ ساݙا کوئی کوئی نہیں وی سٹڈی تیݙے سوا کوئی رحم کرݨ آلا۔ استاد ساݙے کوئی رحم نہیں کریندے، جیڑھا آندے ٹیسٹ گھدی ویندے، اسائنمنٹ گھدی ویندے، بس مارو مارو دی آواز آندی ہے۔ کوئی سمجھ نہیں آندی۔ کوئی مہربانی کر، شفقت کر۔ شفقت محمود آ، چھٹیاں تاں ݙیندے، پہلے 2 سال تھی ڳن، بڑا ہاں ٹھاری۔ ایں سال اونویں ہاں ٹھار، تیݙو تحفے بھیڄیسوں سردیاں دے، ڳڑ، ککو، ماکھی، مکھݨ، ساڳ پچیسوں، مزیدار دیسی اپݨے رقبیاں دا ساڳ پچیسوں، پکا ہویا، رقبیاں اچ اڳا ہویا، بازاری نہ ہوسی، تیکوں چس آسی۔ توں ساکوں سݙ کے سنتاں نہ ݙیویں تاں ڳالھ کریں، جیڑھے ویلے ساݙے علاقے جا دیسی چیزاں کھاویں۔ مہربانی کر، کوئی پیپر آن لائن کروا، اساں تاں پریشان ہیں۔ تیݙے تے آساں رکھی کھڑے ہیں بھئی کوئی ساݙے بارے کوئی ایہو جیہاں کریسی۔ ٹوݨا جیڑھے ساݙے پیپر آن لائن تھیسن تے ساکوں مزہ آسی، تیݙی وی مہربانی ہوسی۔